5000 جو سودو وٺو، پئسا توهان جو پٽ ڏيندو، سودو وتل واپس نه ٿيندو. وڃ ڀيڻا مان اڃا شادي نه ڪئي آ، جڏهن شادي ڪيان ڇورو ڄايو پاڻهي پئسا ڏئي ايندس، ڍٻيانس اهو سودو. ڀائو اهو سودو ڏجانء. ها هي وٺ بسم الله. اڙي پئسا ڏي. اڙي تون جو چئي پٽ ڏيندو، مار پٽ ڏيندو ئي نه. ها اهي پئسا توهارو پٽ ڏيندو، توهارو پيء جو وٺي ويو ان جا ڏي. جوکيا، تو اهو چيو هوء ڇڏي ويندي ته مان مري ويندم، پر تون ته اڃا جيئرو آن. مان مڃان ٿو ڪنهن جي ڇڏي وڃڻ سان ڪير مري ناهي ويندو، پر خالي ساهه کڻڻ کي به جيئرو ناهي چئبو. محبت ڏئي ماري ڇڏي، لوڻ وانگي ڳاري ڇڏي، ڌاريو جيئن ڌار ڪري، ڌاريو جيئن ڌار. سيٺ، الله جي نالي خيرات ڏي ڀاء. فقير الله سائين توکي هٿ پير ڏنا آهن، وڃي نه ڪمائي. ڪمايان ته تو جهڙي مٽان ئي ڪونه. او هلڙي هل گهڻو گوڙ نه ڪر، مهرباني ڪري ڇڏ پچر. او توسان ڪرڻو ناهي ٺاهه، وڃي ٿاڻي تي رپورٽ لکاء. ڀلي. هلو. جاني هڪ خوشخبري ٻڌايانء. ٻڌاء. تنهنجي نشاني نه منهنجي پيٽ ۾ آهي. چري ٿي وئي آن ڇا مان توسان مليو ئي ناهيان. جيڪي چاڪليٽ نشاني موڪليا آهن اهي مان کائي ڇڏيم. ڀائي چائي ڪي پتي دينا هي. يي لي ڀائي. ابي اي اي رڪ نه اس مين قائد اعظم ڪي تصوير ڪهان هي. لاڪ ڊائون هي ڀائي قائد اعظم گهر بيٺا هوا هي. اري ڪمال. صاحب مجرم پيش آ. اڙي مان ٻڌو آ تون پاڻ واري زال کي ڌمڪائي، ڊيڄاري، ان کان پنهنجي غلامي ٿو ڪرائين. صاحب ڳالهه هي آهي. ڳالهه کي ڇڏ طريقو ٻڌاء طريقو. جانو مان ڳوٺ جو وڏيرو آهيان، هزارين ايڪڙ زمين آهي، سوين نوڪر ڪم ڪندا آهن، 30 ٽريڪٽر آهن، وڏو امير ترين ماڻهو آهيان جانو. ڇورا ٻڪريون پلائي ڪڻڪ م لٿيون ٿي. محترمه توهان جو نالو؟ منهنجو نالو آهي فائزه. توهان جي ماء جو نالو؟ منهنجي ماء جو نالو آهي گولڊن پرل. توهان جي ڏاڏي جو نالو؟ منهنجي ڏاڏي جو نالو آهي صندل. ڪٿي ويٺا آهيو؟ فيرن لولي ڪالوني ضلعو پونڊر تعلقو پرفيوم.